کوٹ نی سپورٹ کرو، چاہے تساں دنیا نے کسے کونے چ ہو، اے صدقہ جاریہ وے۔ اور اتھے غریب نادار جیہڑے بندے افورڈ نہیں کر سکنے علاج، جیہڑے پنڈی اسلام آباد نہیں جائی سکنے، او اتھوں علاج کراسن۔ اور اتھا اچھنے نا اور اس کم کی دسنے نا مقصد اے ہونا وے کہ تساں تکی لوو کہ کس طرح کوٹ ہاسپٹل نا کم ہوئی رہیا وے۔ اور جس طرح کہ میں تساں کی پہلے بھی آخیا کہ اتنی تیزی نال اس نا کم ہوئی رہیا وے، مطلب کہ تساں اتنا اس کی سپورٹ کری رہے ہو اور اگے بھی مزید سپورٹ کرسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ٹائٹل اور تھمب نیل تکی تساں کی اندازہ ہوئی گیا سی کہ اج نی ویڈیو کس چیز نے ریلیٹڈ ہے۔ بالکل جناب، جائی رہے ہاں کوٹ ہاسپٹل۔ بالکل جناب، کوٹ ہیلتھ کیئر سٹی پروجیکٹ جاتلاں جوڑیاں نے مقام پر۔ رستے چ میں جڑی کاسے کولوں ولاگ سٹارٹ کری رہیا، رستے نے ویو وی تساں تکاساں اور اتھا پہنچی کے تساں دسنے کہ کمے نی کیا صورتحال ہے۔ لاسٹ اپڈیٹ تساں تکی سی کہ جڑا فیز 1 نا جڑا پہلا لینٹر ہے نا، او کنٹینیو پئی رہیا سی۔ اور اس تو بعد پھر عید دیاں چھٹیاں ہوئی گئیاں سن اور اس ویلے تقریباً ہن عصر نا ٹائم ہے۔ ہن تکنے کہ اتھا پہنچنے تک اسی زیادہ نیرا تے نہیں ہوئی جانا، ویسے اتھا 24 آور کم رہنا ہے اور تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں کوٹ ہاسپٹل نی۔ اور جس طرح کہ تساں جاننے ہو کہ کوٹ ہاسپٹل چیئرمین آف کوٹ چوہدری محمد اختر صاحب نی کاوش اور پوری دنیا چ وہ فنڈ ریز کری رہے ہیں اور اس پروجیکٹ کی مکمل کری رہے ہیں۔ تو اچھو سٹارٹ کرنے ہیں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ ویلکم آنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ دیہاڑی گرمی بہت زیادہ ہونی ہے، اس وجہ تو میں سوچیا کہ اج ایوننگ وچ جلنے آں اور تساں کی اپڈیٹ دیساں کہ جناب لیبر جڑی ہے نا، او تے واپس آئی گئی ہوسی، کیونکہ کافی دن ہوئی گئے نے عید گزرے ہاں۔ اور ساڑے پروجیکٹ نی جڑی ہے، او تے لیبر بہت جلدی واپس آئی گئی سی اس دفعہ۔ بہت تیزی نال کم، جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ کوٹ ہاسپٹل نا کنٹینیو ہے، اور اے سارا کم تیزی نال اسے وجہ تو ہوئی رہیا ہے کہ صرف تساں نی سپورٹ نی وجہ تو۔ میں تساں کی رستے نے بھی زیادہ ویو دسا لگے آں، کیاں کہ اکثر بندے پچھنے کہ کیڑی جگہ بنی رہیا جناب، تے جس لے خالق آباد آلے پاسوں تساں انٹر ہوسو نا، جیڑی کس کراس کرسو تے بس اسے مین روڈ کی نہیں تساں چھوڑنا، مین روڈے پر ہی تساں جانا ہوئے۔ اور اسے مین روڈ نے اوپر ہی جناب جاتلاں تو تھوڑا جا پہلے جی جناب، فائنلی پہنچی آئے آں کوٹ ہاسپٹل جاتلاں جوڑیاں نے مقام پر۔ اور لاسٹ جیڑی اپڈیٹ تساں تکی سی نا اتھے نی، عید تو 2 دن پہلے او اس جگہ پر لینٹر پئی رہیا سی، یعنی کہ فیز 1 نا پہلا لینٹر سی، اور فرسٹ لیئر جس کی آخنے نا، او پئی ہے۔ اور اس تو اگے ہن فیز 2 ہے، اس سائیڈ پر اگے فیز 2 نی جیڑی ہے نا، او پلر وغیرہ لگن لگے ہوئے ہن، جیڑے کالم ہن، انہاں کی فائنل کرسن۔ اسے طرح پھر فیز 3 ہے جیڑا، اس نا فرسٹ جیڑا لیئر ہے، یعنی کہ فرسٹ لینٹر، او پیسی۔ اور اس طرح جناب اے سارا پروسیس فائنل ہوئی جاسی، یعنی کہ فرسٹ لیئر نا جیڑی بلڈنگ ہے۔ اور جیڑا تساں اے ایریا تکن لگے ہوئے نا، اے ہے جناب اس پورے ہاسپٹل نا پارکنگ ایریا۔ اور جس طرح تساں کی اے سامنے نے کالم نظر آئی رہے نا، انہاں نے اندر کنکریٹ بھری ہوئی ہے۔ اسے طرح اے کالم جیڑے نا، انہاں نی وی کنکریٹ ہوسی۔ اور جس لے اے ترے فیز ادھروں فائنل ہوئی جاسن، انہاں نا یا پہلا لینٹر پئی جاسی، اس تو بعد پھر اس نا لینٹر پیسی۔ سامنے تساں کی پتہ ہے کہ کنکریٹ پلانٹ او وی اتھی اندر موجود ہے اور اتنی تیزی نال کم ہوئی رہیا۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کہ لینٹر پکانے واسطے تساں پتہ ہے کہ اوپر پانی جیڑا ہے نا، ریت شیت پائی کے کھلانے ہن، اے سارے نے اوپر پانی کھلایا ہوئے نے تاکہ لینٹر صحیح طریقے پکی جاوے۔ اور اس تو اگے جیڑا نا تساں ڈرون شاٹ ہی تکیا ہوسی، اس سائیڈ پر جیڑا نا ورکنگ کنٹینیو ہے، یعنی کہ فیز 2 ہے نا جیڑا، اس نے کالم وغیرہ بھرن لگے ہوئے نے۔ اور انشاءاللہ اس نے اینڈ اچ چانسز ہیں کہ اس نا وی لینٹر پئی جاسی۔ انشاءاللہ تساں کی مزید جیڑی وی اپڈیٹ ہوسی، او وی تساں کی دساں۔ اور اے ساری جناب اپڈیٹ سی اتھے۔ اور اتھا اچھنے نا اور اس کم کی دسنے نا مقصد اے ہونا ہے کہ تساں تکی لوو کہ کس طرح کوٹ ہاسپٹل نا کم ہوئی رہیا ہے۔ اور جس طرح کہ میں تساں کی پہلے بھی آخیا کہ اتنی تیزی نال اس نا کم ہوئی رہیا ہے، مطلب کہ تساں اتنا اس کی سپورٹ کری رہے ہو اور اگے بھی مزید سپورٹ کرسو۔ حالانکہ اس نا جیڑا نا اے کم بالکل اک اجے بیس جیڑی ہے نا اس نے، یعنی کہ پہلا لینٹر بھی اس نا سارا مکمل نہیں ہویا، اور جس لیول نا کم ہوئی رہیا ہے اس نے وچ تاں میں آخنا کوئی لفظ بندہ آخی نہیں سکنا۔ اے سارا کچھ تساں نے سامنے ہے کہ کس لیول نا اتھے مٹیریل یوز ہوئی رہیا ہے، کتنی مضبوط بلڈنگ بنی رہی ہے۔ اس نی بیس تساں سٹارٹنگ تو ماڑے چینل پر اس نے ولاگ تکنے پے ہو جس لے اے سٹارٹ ہویا سی، اور اس ویلے نی جناب ساری صورتحال تساں نے سامنے ہے۔ لہذا ریکویسٹ ایہی ہے کہ تساں چاہے دنیا نے کسے بھی کونے چ ہو، تساں کوٹ ہاسپٹل کی سپورٹ کرو، چوہدری اختر صاحب کی سپورٹ کرو۔ چوہدری صاحب بھی جناب دن رات اسے پروجیکٹ پچھے لگے نے اور دنیا نے ہر کونے چ جائی رہے نے۔ جی ویورز، کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی رستے نے ویو وی میں تکائن، کیاں کہ کافی زیادہ میسج اچھنے کہ کیڑی جگہ اے بنی رہیا ہوئے، اور کافی زیادہ ہیلپ ملی جانی ہے جس طرح تساں رستے نے ویو تکنے ہو۔ اور اس تو بعد جناب ٹاپ نی ساری صورتحال تساں کی دسی ہے کہ جیڑا پہلا لینٹر ہے نا فیز 1 نا، او مکمل ہوئی گیا ہوئے، اور فیز 2 نا جیڑا کم ہے او کنٹینیو ہے، اور اس طرح پھر فیز 3 ہے جیڑا اس نا لینٹر پیسی، اور اس تو بعد پھر پارکنگ ایریا نا، جس طرح کہ تساں کی میں پہلے ڈیٹیل دسی ہے۔ اور لاسٹ وچ وی اوہے ریکویسٹ کہ کوٹ نی سپورٹ کرو، چاہے تساں دنیا نے کسے کونے چ ہو، اے صدقہ جاریہ ہوئے، اور اتھے غریب نادار جیڑے بندے افورڈ نہیں کر سکنے علاج، جیڑے پنڈی اسلام آباد نہیں جائی سکنے، او اتھوں علاج کراسن۔ اور تساں کی اتھے اگر اک اٹ وی لاسو نا، تساں کی اس نا وی اجر ملسی۔ اور اللہ تعالیٰ نی ذات اجر دینے آلی ہے، اور اللہ تعالیٰ چوہدری صاحب کی صحت تندرستی دے، جتنی او ایفرٹ کری رہے ہن آزاد کشمیر نا سب تو بڑا ہیلتھ کیئر سٹی بنانے وچ۔ تے اسے نال ہن اس ولاگ اتھی اینڈ کرساں۔ اے ایوننگ نی میں تساں کی اتھا نی اپڈیٹ دتی ہے۔ امید کرنا کہ تساں کی ساری ڈیٹیل پسند آئی ہوسی۔ تے ہن میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کری چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔